شي يسمعوا جو بونس لي ماهمش يسمعوا بالك جو بونس ان بروبليم من عندكم. سيد احمد 5 مراد 5 ماري ايفون سي بارفي 5 فلاديمير محمد لوزاني 5. دونك قال لكم سليم كاين شوفوا كاين اوبسيون اون با à gauche option activer le son dans cet appareil. Walid Boulifa 5 دونك الاخ شكون اللي ما كانش يسمع جعفر سي بون ولا يسمع بروبليم دو سون ام او في شكون اللي راهو بام او في ام او في 4 والد يقول لكم il faut autoriser l'application. دونك هذيك لا كونفرساسيون. سي بون دونك نعاودو Oppo A50s il n'a pas trouvé l'option. L'option سليم راه يقول لكم راهي en bas راهي en bas à gauche en bas à gauche. L'équipe malheureusement قلت لك عندنا seulement 40 minutes pour la diffusion donc on peut pas attendre tout le monde على كل حال donc سامحونا نكملوا على كل حال لو لايف راهو اونجستري ومن بعد تيك نعاودو نترانسميتيوه سامحونا بزاف. دونك اللي عنده مداخله ولا نيزيتي با شي واحد ما يفهمش حاجه ولا قبل ما نبداو. دونك مع الاول بدينا جوست حكينا على لا شاربونت اون جينيرال حكينا على البروجي اللي راح ناخذوه كوم اكزامبل. انا نشوفوا واش عندنا البروجي هذا رانا نشوفوا باللي فيه 24 متر دو بورتي عندنا لي ترام دو 6 متر. سي اون سبوز لا كيسيون برك entre parenthèses si on se pose la question علاش généralement في لا شاربونت toujours on trouve des trams de 6 mètres. علاش قلت لكم انا بون في الجزائر انا نحكيو بوكو بليس في الجزائر علاش on trouve des trams de 6 mètres beaucoup plus. Bon, c'est généralement des trams de 6 mètres ou des trams de 12 mètres, même les portées, qui maintenant on a 24 mètres. 24 mètres, généralement, enfin, madabina تكون dans l'ordre de 6. À l'âge, soit une, on va dire, soit une portée de 12 mètres ou de 24 mètres, de préférence de 24 mètres. À l'âge, parce que البارة تاع الحديد في لا شاربونت ميتاليك كيتباع من عند الفورنيسور تجي فيها 12 متر 12 متر. دونك 12 متر كي تقطعها على 6 مترات 6 مترات يوغا با دو شوت ولي شوت راح جينيرالمون يتحسبوا على الكليون سي سيور. دونك ا تيتر ديكزامبل انا دوكا هنا كون ندير 5 متر 5 متر 5 متر اشاك فوا 5 متر. دونك واش راح يصرى راح اشاك فوا في كل بارة راح نخلي 1 متر دو شوت ساشون كو البارة وحده شحال توزن. بون تما راح يكون ان بورسونتاج فريمون كبير تاع البروجي الا كان راح يخرج لك جينيرالمون لا شاربونت ميتاليك نحكيو لا ميتري تاعها نحكيو بالطوناج دونك اذا كان راح يخرج لك ان بروجي تاع 60 طون بالك فو كونتي 10% دو شوت ولا 15% دو شوت. دونك سي بور سولا جينيرالمون اون ترافاي باللي 6 متر.
encore une parenthèse, قلت لكم ماناش نديرو انفورماسيون على ان لوجيسيال lui même, رانا نحكيو على الدومين تاع لا شاربونت beaucoup plus. رانا نحكيو على des initiations, on va dire des initiations على la charpente en général. Certes, on va utiliser certains logiciels وراح نفهمكم كيفاش نخدموا بهم لي لوجيسيال هادو، mais ça reste ماشي هذا هو le but exact. راح نبارطاجيو في الجروب تاعنا بلانيت جيني سيفيل، راح نبارطاجيو على كل حال en parallèle des supports que ce soit تاع AutoCAD que ce soit تاع Tekla structure ولا Robo structure. Donc باش نتفاهموا برك، حنايا هنايا on a besoin pour tout on va dire ingénieur charpentier, il a besoin de minimum 3 logiciels. انا نحكيو charpentier، ما نش نحكيو côté génie civil fondation etc. تما il aura besoin de d'autres logiciels. Donc minimum un logiciel de calcul اللي هو انا personnellement j'utilise يعني RoboStructure. علاش نوتيليزي RoboStructure plus tard on va en parler. علاش ما نوتيليزيش Etaps، علاش ما نوتيليزيش حاجه واحده اخرى. Donc c'est pour ça on va dire qu'on va en parler. تاني le deuxième logiciel c'est تاع la lecture ou تاع le dessin des plans. Donc c'est AutoCAD bien sûr. وعندنا le troisième logiciel c'est ce qu'on appelle Tekla Structure. هي بزاف ناس اللي elle confond بين Tekla Structure و Robo. وشنو هي لا ديفيرونس؟ هي بين زوج، على بالنا بين زوج باللي موديليزيو. اصبر نشوف ياسين عاشور سي نلحقونا الناس. دونك on disait باللي بزاف ناس ما ديرش لا ديفيرونس بين روبو ستركتور و تيكلا ستركتور باسكو هما on va dire en gros كي تكون تشوف في الانسان او يخدم ولا راح تبان لك باللي راهو يخدم خدمه واحده. بار كونتر هي كل واحد وخدمته. انا صنايع نورمال. دونك اذا نحكيو على روبو ستركتور جينيرالمون روبو ستركتور واش نستعملوه فيه؟ روبو ستركتور نستعملوه pour l'étude spécialement exclusivement pour l'étude c'est-à-dire bon les étapes تاع l'étude on va en parler بالك dans la même séance هذه ولا une autre séance على حسب الوقت اللي راهو عندنا. mais sinon en gros قلت لك نيتيليزيوه pour l'étude راح يدخل فيها le calcul des sollicitations, le calcul des éléments, c'est-à-dire poteau وشنو هو le dimensionnement تاع البوطو تاعنا، وشنو هو le dimensionnement تاع la poutre تاعنا، وشنو هو le dimensionnement تاع l'assemblage تاعنا. donc tout à l'heure كنت نقول لكم علاش انا principalement نحب نوتيليزي RoboStructure parce que RoboStructure هو le seul on va dire logiciel اللي il te permet باش tu utilises en même temps تجبد les sollicitations تاعك تاع لا ستركتور تاعك او ميم طون دير tu calcules تما les sollicitations calculer les efforts en même temps calculer البوطو تاعك و les sections تاعك on va dire بوطو بوتر etc. هادو كاع يديروهم لي لوجيسيال الاخرين ايتابس يديرها ساب يديرها etc. بصح dans le même on va dire le même fichier بلا ما تروح تجبد لي سوليسيتاسيون اكسيتيرا تقدر دير ليتود تاع لي زاسامبلاج. هادو لي زوتر لوجيسيال ما يديروهمش مالوريزمون. كنت راح الايتابس ولا مالغري راك درت جبدت لي سوليسيتاسيون دخلت لي زيفور تاعك جبدت لي سوليسيتاسيون لقيت اون فادير درت ليتود تاع لا شاربونت تاعك سيتادير تاع لي زيليمون بصح ما تقدرش دير ليتود تاع لي زاسامبلاج. دونك tu es obligé باش تعاود تجوز على روبو باش دير هاد ليتود تاع لي زاسامبلاج. دقيقه برك que du temps
Bon, donc Zoom, ils nous ont offert un cadeau à كل حال. On nous a supprimé la durée limite. Ok, tant mieux. Donc, كنا نقولوا بالك voilà la différence bin robot ou les autres logiciels de calcul. Donc robot, pour une petite révision, robot c'est pour le calcul des structures, le calcul des structures. ونقدروا نديروا فيه لا فوليوميتري تاع لا ستركتور، ما نقدروش نديروا فيها لي ديتاي، صدير ما نقدروش كي نحبوا نديسينيو اون ستركتور سور روبو، ما نقدروش ندخلوا او بوين وين دو ديسيني تال بولون تال سودور اكسيتيرا. Par contre, le logiciel Tekla, justement, il ne nous permet pas à les calculs dynamiques, on va dire. Les calculs dynamiques, tu as les structures, يحسب لنا شويه في لاستاتيك سورتو لي زاسامبلاج اي تو مي بصح وشنو يمد لنا لا مان باش نيتيليزيو باش ندخلو في بلوس دو ديتاي في بلوس دو ديتاي سيتادير كي نروح نشوف كي نروح انا نخدم سور تيكلا ستركتور نخدم او بوين وين فريمون نشوف لا ستركتور كوم elle devrait être في لا رياليتي. فوالا دونك هكذا رانا حكينا على كل حال شويه بزاف. دونك نبداو ناخذ برك ان بتيت اكزومبل. يعني هنايا رانا شفنا بالليك لا ستركتور تاعنا فيها 24 متر، عندنا 6 متر دو بورتي، عندنا شحال من بورتي؟ 1 2 3 4 5 6 7 8 9 10 11. كيما هنا رانا نشوفوا بلي 60 عندنا 11 بورتي، دوكو عندنا 11 فوا 6 صافي 66. فلاش اربونت على كل حال عندنا لا بوسيبيليتي باش نديباسيو، ماشي كيما في بيطون ارمي عندك جوان شاك 25 متر كاري، شاك 25 متر اكسيتيرا. لا شاربونت نو، اون بو aller au-delà des 60 mètres, y a pas de souci. Donc même على كل حال même pour le béton armé ولا si on tient compte des effets de température et tout نقدروا نديباسيو les 25 mètres, ça dépend les régions bien sûr. Donc ندخلوا في انا نوتيليزي على كل حال روبو ستركتور 2018. دونك هنايا دوك اون فا فوار على كل حال اون بتيت موديليزاسيون تاع هاد اللوجيسيال كيفاش نديروا لا فوليميتري بور كومونسي، من بعد لي زوتر سيونس اكسيتيرا ندخلوا ليتود تاع لي زيليمون bon l'étude des sollicitations, l'étude des éléments, etc. J'aimerais juste savoir est-ce que كاين معانا les enfin اللي ماشي موالفين يستعملوا روبو نهائيا برك باش نعرف on va dire si c'est possible. En tout cas les messages il y a que moi اللي راح نقدر نشوفهم. Il y a pas de souci. Juste باش نعرف on va dire واش من لونغاج نقدر نحكي. Parce que إذا موالفين تستعملوه pour béton armé ça va être vraiment facile. Bon, معليش. Donc, pour commencer, quand nous utilisons robot, toujours nous cherchons les préférences de la tâche. C'est-à-dire, les préférences de la tâche, نقولها ونعاودها كاين des formations beaucoup plus pointues. حنا واش راح نديروا اليوم c'est des flashs, on va dire c'est des flashs. باش تشوفوا comment ça se passe. Un projet من l'étude تاع le cas هذاك اللي مدهو لنا l'architecte, الروبو التكلا etc. Donc les préférences de la tâche تاعنا نروحوا toujours les normes نشوفوا هنايا باللي راه عندنا la norme CM66 pour les assemblages en béton. على كل حال ما عندناش la norme algérienne. Par contre كاينه وحده تشبه on va dire تشبه لها
اللي هي هذه V. مي سينون تمدلنا لي ميم ريزولطا على كل حال. بون حنا ما حاش نخدمو بيطون ارمي، معليش لي نون جيوتكنيك كدا سي بون. خلاص اون فوا سيليكسيونينا لي بريفيرونس دو لا تاش. لي بريفيرونس دو لا تاش سيتادير وشنو هما لي نورم اللي راح نخدمو بهم. الا كان كنت تسكن في الهند دير لي نورم، دخل لي نورم تاع الهند وهي رايحه. دونك اون دوزيام ليو واش عندنا؟ نعاودو ندخلو لي ديفينيسيون تاع لي زاكس تاعنا. هنايا واش قلنا بلي عندنا دو عندنا اون ترام تاع 24 متر، تاع 24 متر. ان hangar généralement bon on va prendre le cas d'un hangar à deux versants. C'est-à-dire donc نزيدو نحكيو على وشنو هما لي زونغار à deux versants وشنو هما لي زونغار à plusieurs versants etc. Bon معليش tant qu'on est là on va en parler. Vu que رانا نحكيو على لي زونغار ماذا بينا نعرفوا وشنو هما لي زونغار à deux versants et les autres types d'hangars. Et pour cela نقدروا ناخذوا برك لا فيغور تاع l'RMV de 90 l'RMV 2013. Bon, donc on appelle un versant donc voilà. Hada c'est un hangar à plusieurs versants. On a نشوفوا هنا هادو هما les versants. Par contre un hangar à deux versants نشوفوها هكذا tout simplement. C'est-à-dire Hada c'est un hangar à deux versants. Hada c'est un hangar à plusieurs versants. ولا يقدر يكون ثاني c'est un hangar jumelé. Un hangar jumelé c'est-à-dire pas dans tous les cas على كل حال mais c'est-à-dire un hangar لاصق في un autre hangar وشنو راهم عندهم on va dire عندهم le poteau du milieu. Le poteau du milieu c'est un poteau commun. Donc dans ce cas là واش نديرو l'espacement ناخذوه 12 متر. هامليك لي 24 متر تاعنا. علاش؟ باش الوسط يطيحنا في 12 متر اوتوماتيكمون. لو سونس Y on va faire un espacement de 6 mètres كما قالنا l'architecte. كاين 11 trams خرجنا 66. On va considérer, parce que ما عنديش l'information sur l'AutoCAD على كل حال, mais on va considérer que la hauteur, soi-disant on a considéré que la hauteur elle est de 8. Est-ce que on va dire نخرجوا فيها ولا ما نخرجوش فيها؟ Pour répondre à la question, non, ما نخرجوش فيها. علاش؟ parce que 8 mètres كما كنا نقولوا 8 mètres on بعد كيقعد لك une chute de barre تاع 4 mètres. وجينيرالمون لي زالجيريان كاع موسوسين. كنت بدات دير له ليكليساج يقول لك نو راك ترقع عليه اكسيتيرا. دونك دو بريفيرونس سوا ما ديرهاش سوا باسكو علاش باسكو ميم سي تجوستيفيها له بان نوت دو كالكول ميم سي مي سا ريست توجور كي يشوف هذاك ليكليساج هذاك يوقع فيها توجور sauf en cas de besoin vraiment obligatoire. Donc de préférence c'est des trames de 6 mètres مع 6-12. Même les hauteurs c'est 6-12 de préférence. Donc on va considérer par exemple que longueur تاعنا فيه 6 mètres. صح معليش. هنايا نديرو pour le calcul de la pente. Le calcul de la pente تاعنا généralement on prend 12-13%, 12 à 13%. On va essayer de prendre 1,5 mètre sur 12 mètres.
هاليك 12.5%. معليش على بالي بلي ما فهمتونيش سير سو بوان لا، مي دوك نفهمكم كيف ندير الاخر نفهمكم ماشي مشكل. صح. دونك هادو هما لي زاكس تاعنا. نجيب دقيقه برك ليكيب اللي راهو سيو ميوتيو لي ميكرو تاعكم رانا نسمعوا في الحس اللي ورثنا هادي صحيتو جماعه. اسكو راكم تسمعوا؟ نورمالمون سي بون، نورمالمون اني ريغليت هاد المشكل. دونك اون ديزي هاليك لو ماياج تاعنا هذا هو. دونك عندنا دي ترام دو 6 متر. في الاصل اول كلمه تاعي برك محمد رداجي رجراجي وي غلق لنا الميكرو تاعك سيل فو بلي. يكفي يعني صحيت. دونك نجيب اسمح لي برك تقدر تميتي كاع لي ميكرو يا خو عندك لا فونكسيون جوستومون سييت باش نميوتي مي ما سا با مارشي. ها المشكل سييت نميوتي مي سا با. انت راك تميتي بصح كاين وي ديزاكتيفي جور يعبز عليه باش ديزاكتيف راك شايف كيفاه جور كي دوكا تميتيها بور لا ديرنيير فوا جور يفو ميو كو ما تاكتيفيوش المايك تاعكم. ميرسي ليكيب اوكي ليكيب. دونك جوست باش نحاولوا بك نكونوا شويه اورغانيزي هذا ما كان ونربحوا الوقت باسكو البروبليم سي كو الوقت ما عندناش بزاف. دونك سيل فو بلي حاولوا برك نخليو لي مايك تاعنا مغلوقين. على كل حال دوك نلحقوا اون سيرتان فاز وين نفتحوا لا بارول اللي يحب يهضر ولا يحب ياجوتي اون انفورماسيون يحب يدير تعقيب يحب يدير حاجه يا با سوسي. ان توكا هذه سي لا بروميير سيونس ميم ليكيب تاعنا اون نا با لابيتود دو فير سا. دونك رانا دايرينها كيما يقولوا بور لو بوت دو باش ننشروا الماكسيموم دانفورماسيون اللي نعرفوهم مع خاوتنا لي زانجينيور ولا لي تكنيسيان ولا اللي يحب يجي مرحبا. دونك نتعاونوا كاع كيف وان شاء الله فيها خير. دونك على بركه الله نكملوا. هاوليك لو ماياج تاعنا. دونك كيس كون فا فير اون فا سيليكسيوني لي بار تاعنا. لي بار تاعنا كيفاش اون فا فير لو شوا صح. دوكا هاليك عندنا اون بانوبلي تاع هاليك كاين هاد لا فونكسيون هادي بروفيلي اي بار بروفيلي دو بار. عندنا اون بانوبلي تاع اون فاتير تاع لي بار اكزيستيو. مي حنا جينيرالمون راح نروحو توجور نكريو اون نوفيل ليست اون نوفيل سيكسيون. هنايا يتمد لنا لا مان باش نخرجوا دوطر سيكسيون. هاليك هنا واش عندنا دي زاشوا دي زي بي يو. هامليك عندنا لو اش سكون ابل لي جينيرالمون كومونيمون يقولوها الاش. هو كي يقول لك الاش سي دير في باك سوا الاش سوا اش او سوا اي بي يو. دونك هذا الاش او وهذا الاي بي يو ومن بعد تيك هنا نخيروا على كل حال واش التيب. هنا عندنا لي جي بي ان ولي جي ا بي. هنا عندنا لي كورنيير لي دوبل كورنيير نو لي كورنيير الله يربي لي كورنيير. هادو بون هادو بور لانستون ما راحش نخدموا بهم مي تو سكي سيركل كرو سيركل بلان اكسيتيرا ريكتانغل كرو ريكتانغل بلان. هنا سي لي بروف سي لي دوبل بي ان اي تو. ومن بعد تيك هنا عندنا الكومبوزي صح. معليش حنايا ناخذ دي سيكسيون اون فا دير بور ان ديبي ناخذ دي سيكسيون او هازار سيتادير او هازار. دوك حنايا راح نديرو ان شوا. انا دوكا ا تيتر ديكزامبل على بالي بلي عندي اون بورتي دو 24 متر.
بالك par d'autres on va dire d'autres projets اللي راني خادمهم déjà on va dire على بالي à peu près واش البروفيل اللي راح يخرج mais c'est pas ça l'étude ou c'est pas هذه la meilleure façon de faire hein. Donc هي c'est toujours par ماشي par tâtonnement mais مع الاول نديروا une section plus ou moins au hasard ومن بعد تيك نابليكيو عليها لي زيفور ونديروا عليها ليتود تاعنا اللي ابري هذيك ليتود تمد لنا اون نوت دو كالكول اكسيتيرا تما باش نفاليديو شنو هو لو بروفيل اللي راح نستعمله ستادير بور كومونسي راح نستعملو اكزومبل ان اي بي او 400 pour les poteaux on va utiliser un IPE 400 هاي لك جيت لهنا رحت الفامي خيرت ان اي بي او ما خيرتش اشور علاش ما خيرتش اي بي او علاش خيرت اي بي او ما خيرتش اشور دونك جوستومون هذا واش حبيت نقول لكم لي فورماسيون سا اكزيست sur YouTube مي لي كومونتير سا نيكزيست با اون فا دير علاش جينيرالمون في ان لونغار نستعملو دي زي بي او اللي هما هادو sur لا droite وما نستعملوش دي زاشور وعلاش في الباتيمون نستعملو دي زاشور ما نستعملوش دي زي بي او علاش باسكو tout simplement les assureurs ils sont réputés enfin, ils ont plus, on va dire, plus d'énergie dans les deux sens, où ils sont réputés pour soutenir plus de, on va dire, plus d'efforts normaux. Dans le cas terminant, on n'a pas besoin d'une très forte capacité en effort normal. Parce qu'à l'âge, on parle ici, on parle de structure légère. La charpente terminant, elle sera légère. من الفوق فوق البوطو واش راح يرفد لنا راح يرفد لنا تو سامبلومون تو سامبلومون لي بوتر لي بان دونك ما راحش يرفد لنا ان بلونشيون بيطون ارمي ولا حاجه اللي ثقيله دوكو راح نستعملوا دي زي بي يو باسكو كون راح نستعمل ان HEA c'est plus ou moins un HEA 400 par rapport à un IPE 400 c'est plus ou moins le double du poids pour نفس الخدمه donc ça sert absolument à rien صح on va choisir un IPE 400 في le cas تاعنا هذا pour les poutres نحاولوا bon هي généralement c'est l'inverse mais معليش on va choisir pour les poutres des IPE 360 صح pour les pannes نسيو ناخذوا دي IPE 140 ومن بعد تيك نفهموا شنو هما لي بان وشنو هما لي صابليير وشنو هما كلشي لي زيليمون تاع لا ستركتور وشنو هو ليوتيليتي تاع chaque élément. On va prendre pour les sablières des HEA 140 par exemple. هاد الحوايج au fur et à mesure برك احنا نعرفوا شنو هما لي زيتيليتي تاعها. Donc ما تقلقوش. هادو ça sera pour les listes de bordage. au fur et à mesure انا راني ناجوتي هما يخرجوا هنايا باش نتفاهموا صح هنايا c'est les stabilités enfin on va dire là pour le contreventement on va choisir par exemple des 70 par 7 cornières de 70 par 7 صح pour les stabilités on est en présence d'un hangar ماناش en présence d'un bâtiment donc نفس الحكايه stabilité ما كاش ما راحش تكون حاجه بزاف متينه ولا كون جا عندنا بالك ان باتيمون ولا بالك نستعملوا دي زاشوا بالك نستعملوا دي جي بي ان دبليو بي ان ولا مي هنايا سي ان اونغار حاجه خفيفه on va le stabiliser juste par des cornières double cornières même في خدمتهم في المونتاج راح يكون سهل et tout. Donc on va parler une autre fois على كل حال on va parler وقولوا لنا على كل حال اذا راكم intéressé ولا par tout ce qui est montage, procédure de montage et tout. Donc on va en parler une autre fois inchallah. صحة دقيقة برك
Ok, Yassine. Pour la remarque, on va en parler. Balak, ok. صح très bien. Donc هكذا رانا خرجنا لا ليست. خويا عندي كيستيون. معليش. تفضل الأخ. كيما واحد ديبيطون زعما والاي بي يو اش او غيبدا يسيي من 120 يطلع ولا كيفاه؟ ما يسييش من 120 دوك نفهمك خويا. جوستومون انا واش قلت لك في الديبي واش راح نديرو؟ راح ناخذوا دي بروفيلي اون فادير او هازار، راك فاهمني؟ ومن بعد تيك كي نديروا ليتود تاعنا راح تمد لنا دي ريزولطا في ليتود هذيك. بون معليش ما نتقلقوش كيما يقول لك ما نستبقوش الاحداث، راح نشوفوها هذه بروشينمون. بصح وشنو راح نشوفوا الريزولطا؟ قال انا اتيتر ديكزومبل راني خيرت اي بي يو 120 كيما راك تقول نبداو من الصغير. كي نروح ندير ليتود تاعي ندخل لي شارج تاعي هكذا لونسي لا موديليزاسيون تاعي. واش راح نفيق باللي يا ودي هذاك الاي بي 120 هذاك ما راحش يرفد لي لا ستركتور تاعي، راح يصراو لي دي فينومين اللي ماشي مقبولين هكذا. دونك انا واش اوتوماتيكمون واش راح ندير؟ نروح نطلع لا سيكسيون هكذا. دونك بصح نتايا كومام شغل اون فادير بالك سي بار شغل كي يكون يجوز عليك بروجي ولا زوج راح تعرف ابوبري باش تقلع او موان ساشون كو هاد لا بروسيدور هادي سا فا با بروندر زعما ماشي اشاك فوا راح تعاود كاع ليتود اي تو نو لا راح تعاود جوست سيليكسيوني هذيك لي بار اللي خيرتهم وتعاود تزيد تموديفيهم. تسمى ماشي حاجه كبيره ولا. دونك نتايا من الاول سي ان شوا اربيترير بصح او فور يا ميزور راك تاميليوري في الموديل تاعك حتى تطيح في لا بون ستركتور. كي تكمل تطيح في لا بون ستركتور تولي تجوز تو سكي اسامبلاج كالكول لي اسامبلاج تما باش تروح ديسيني في تيكلا باش